وحمان waxaan u arkaa inuu ka sii jahatsan dagaalkii dalka lagu qabtay aan galayno wali wax ma tarayash ma tarayash ma amradeystayash aqligooda aad baan u la yaabaa war ma aqliga leen idin ku hoggaaminayo oo aqli la idin ku hayo siyaas la idin ku hayo sarkaal la idin ku hayo laakiin ma sabit ku naga daaya iyo beent maxamed ka ahayno is xabeebinayo la ciiro wuxuu keenay ciidan xamar ka soo raray xaqay naga laafayaan anaga ciidanka ciiro maaniga ka yeelay nala reer baanuna inuu ciiro ciidan xamar ka yeelay ma garaa ma hawo isba ka yeelay kama yeelay sidii ma garaa isba ka yeelay kama yeelay ma garaa waa xumaan wixii baa idinku soo jeesanayo nin doorka intii cadow ka soo hadhayna idinka laynaya weliba been idinku masabidayo oo lanii xamar bay doonaya maalinka baan bixinkii halkan 4 sano soconay ilaahayna waxba iguma yeelin ma garaa dabeetina waxa ila qoryihii dee taliya waxaanu haynaa 24 oo labadii qoryo kale inuu qiyaas ba qaatay hariye ashan kuule war kuwan kuleyna waa shahaadinaya kuule ashu iska kale eegay kuule kuule labadii qoryi mid waxaan kaga miistay qaad ugaga miistay nimankii ninka shaadalay ilaa halkan siirooga fadhiistay qaadkii wali iibiye kii kale waan kaga tagay waan kugu soo noqday oo taala buur baan qaban ma baan soo noqon ba kuule laakiin deni ma ka heer galbeed meel qaad yaa la haday arkaan diwaad ku gumoobay saadan markii afka saarin mo mishinka dhan waxay u kulifay ilaa ninka inaan ka hornimo nimanka saad heer galbeed ahaayo ta arab ka galbeed kuna way iska yeen saacad buu soo jabcan rashay ma garaad marka de sooriyo kugu leeyay adigu wax joogtaa tulooyinkaaga gee adoo ma garaad wixii kaasna sidaasan way maxamed cali ayad isna hawga la gashay ee maxamed cali dhowr baad la gashay dagaal hortaan wada galay gaariga ugu saaraayo wakaankaaga sheekayo goray xumbooha ma garaad marna waxa weeye eeg baro waxa weeye fantari bu soo kaxaystay ee tan soo galo waxaan ku soo raacnay laba seekaal ma garaad dibadeena anaku waxa nagu qaybiyay xii ood weyn ka soo gurmanay iyo ciida ila burco ma garaad markii dambana ay baxayeen da ciidanka ugu jiiftaamay waxay galeen meesha laga gorayood meesha anagu waxa weeye halkan aan joogno raacda reer baan uhayna ilaa ay baxeen maanan bixin aan haragii waa nala socday kaawaanu wada galo ma garaa marka yaa bastoolada jihada anigu tigna kadaan ahaa ciidanka galay buurta maan ahayn markaan xadka soo dhaafino ayaanu anagu arbushi jiray meelahay ku soo beegan yihiin marka maalintii uu cawl cadamay diyaaradda afduubayba khaatumaan weeraran ma garaa waxa weeye gaari suugana ka gubnay ciidankan inuu soo baxay uu kusoo wajahan yahay mas-uuladii jihaad ninka ka sheekaynaya iyo siduu u qaatay aniga waa lay xiray oo waxa weeye waxaad garab siisay ninkii soo bilil qaystay ciidanka bililqada baray ayaa laygu yiri ma garaad dabeetana waa kuu soo dirayaa ninka gaas la yidhaah ado ma garaad marka 54 nin oo halkaa ku dhintay waa kuwii halkan ka xugshay 54 ku dilaydii 54 baa ku dhintay galcada 54kii qaar xamar ka soo galay baabuur wato oo waxaan kuuli iyo qaar halkan ka ururiyeen iyo indha deerayaashii banka ku qabsaday iyo ma maqashay 64 baa lagu toogtay kuwa buurta loogu aaray ha abdu dagaalo badan iyo howlo badan aad ka shaqeysay mustajab dhaawacantay kani waa premier wallet lacag ugu dir saaxiibkaaga ugu adeego meel kasta ku bixi biilasha u dir hana lagaaga soo dira meel walba ka maamulo akoonkaaga iyo kaarkaaga premier bank la soo degmaanta oo ku maaree kuna horumari noloshaada dhaqaale premier wallet laba jeer mar ma baan ogeynba 4 galabnimaan dhaawacmay 7 habeenimaan ogeeday inaan dhaawacanay bisiqayha halkaas ay kaga dhacday way jiireysay ma baan ogeyn dabeetana meesha waxaanu ka helay qaad iyo caano hadiyada hoo loo keenay nimanka teendho dhan oo qaada
وقاد كيو قروح ذا بدنا إثيوبيا وديلا إسكيجلا لوش هي لو أطل إسكي جوت ذي وسراكيش يودن بتشوك تمر كارو تجمع ياها يو أفرجوان وقاد يتبين شوكو عانا جيرو ليه أيام كقفصنا بري جدا بروح كل عظيم ركب برابران السيرة يان قابلو يان كده ذي لون وركي بس غاكة على ما كويال ودوبل دم ويقاتك تبعتنا مركان المجال ذي تقني وحن شاب صديق دكان كي أنا عبد الله تقريه بقاري مركز على بانش كاسة قاري جودي قاري قاعد ضاي إن حجرا نقاضنا أي المركز اللي ذكاها تبعتنا تبنتنا جدود السجارة والله عكسي أيضا شو مشهر كوين سجارة هل كان كسيس يستي نكان سيداي كل شيء يقولها إحنا ملاحظ اللي بدو لي نقص سيداي أي دكان كت عن كبير لها إبراهيم عيد دار بربل وحنا أها إم سي إتش كي بروح إنجليزكا وأنت صوف وتستي وكل استي بسقة تبع تناول كبيني على ليك تليه هل كان سولي هاي طبعا استيقر رويال يا إلا شن بيلها بين سلامك قاضنا إلا قارن وقضنا تشان كورنا نيجوان كي قاد كانوا وسنا لو تشوق عنا وسنا فيت كي مركان فريسنا ما هو الميت كينا ما شر جنا وهذا هو التريج وشيل أنت الله تعالى قيل أي بحر قاس يا فاي بات أنسوا سيد شو الكل يقول لكي شو ليكي ك كرسي قرقة مكفرني شو أنا جا كرسي أنا كلا رحمة الله سيجا تشيلي لفنا يوم يكتبين حذنا يوم يكون لكن ليك بضم بيجا صعب ترى ترى توش ما قعدت ساعة والله كانوا كده ولا سووا الكل كانوا كده ولا هريا حبض بيقول هذا وهذا هركا قد كعرر سحب بضنا كوكو مرة قال يجي مركان وتي ونهر تاجي توش ما فوق قبته مسا جيب يجي سوى كرسي جوا قال ليك أو حنشرة أو قلاش كوي تسوى يقول هذا حبض المي تي هالكم قلت قال كي إديت أيا واحد هاي برام به الكاوى جدع رصاص مر كورها الكاسة جدش فرها النوى صوتر صار بدنو برونه ده بس الكاوى كان شكل جدش ومسك تاسي كيس الكاسة بريسة تري مسك تكتلوش نور بان مر كان كاشي دي كاشي كري ما قرأت نيروي بلي بسوا هكاش كان تي لوكتي هيدو يروي بنتي في سن جري سبع هسي وحن شري ورث هكبي حن وضم قدت كسوق هسي ده هكذا بقى حن أنا جوا سوق حي أدرك سوق حي أنا جوا يلف في قناة تواضي جي أدرك هذا يقول برجع عكس لفتر كان إنجليز كان كاشو بيا وكوي نيروي بيقول لي إنجليز كتك أما ترمل حاجة قانت ويا ألف تري بقى عن ألف تري كنا وحلو بدلها كا طبعا تنا أبوي ما كبر كان والله يمي بو علي باش الله عكوت شو بو نختر بول إلى حين القصر قال لي مستمعيني وإنجليز كاكوش ما كان شو هو دبت محن سمي يار رأسي تخيم تي هذا يسكت يبر شو هو ما تذكر منه بقحية بنا له بعضنا قحيم تي بنا ما قرا وردة كبر والله قحية ورا ذا وين يبان كورو مركز ورد قاعدين اللي يدل كان لقلي أيام نكسر دبلا أنت كن دولار كسر وقعت على فرالة أيام لو هاي العكتي سكلي سديد يتوهم كنوا دولار بيها هي مركز إن أقول دنكب حمان دولار حن دوري هذا قبس أنا وطن إنه تشرمل ينجلس فده ويجوه الرجال كده سكيم أنا يجي ردت كني شو عاد بيجي ولا صعدة ما المود إنت ما قرا وروح هو يدي وح إلا وحقول عربي يجت بلد نجينا يفرو هنا يو حقول بلع بني عيد روش هلا يقول لالي هلا تبو حنو أركي نبو قوس كله يبغى نو جساق مركب أركي يوحي بايدن كسوة شيء سنة يوم ندور كنتي عدو كسوة هلاينا إذن كلاينا يا ولو بينا إذن كم صبي ذا يوم لني حمر بيت دونا يا ما لين كمان بحين كي هلك أنا أفرت سنة سحوني إذا هنا يحبي يقوم يجيل ما قرأت وحنا نو أركا إنه كسي جهات سنة دقال كي دل خلوه قبتي عن قلبه ويقف كم أركو كم صبي ذا اللي بتعرف قبه إيه وحوي حاسد ما أنا ضلوا هن كوهاي ده هو يظهر ده الشمر بكون يسكعله من ده كلا ده بقول كده دواتن إد وان والله المركز سوى رجع خبرة التقال هاي وطن وين والله يعني محمد سيد بره رجع التقال كام على يعني قال هي رجع سحقنا قاعدين ما قاعد ما يلبم
ما قرأت وحسوي يروح عن كتها قلني قبلني قبلنا يلماك كم مرة تري حاكين كيلو عن ذين كلا شرعي اتي أنا لين تري نو كلا جوي ما قرأت اتي كلا تري سكوا ذا قاضو سكوا ذا قاتب عن تها قلني كم وحنا جا سول عي أنا قولنا ما ينوض كي هلا بابي أما عادوا شيء أو كسي فوق كله دجالنا من قعنت هالوجل سكوا ذا قاتب عن تها قلني قول إلهي بين نو كلا حق هذه ما قرأت لكن ما سبت كل قد هاي يبنت وحمد كان هنا حبيبنا يقول عروح وكان عيدا وحمار كصور راي حقينا قال لا فيانا نقع عيدا كعر ما نيا كي يلا نلا شعربان ولا ينو عر عيدا حمار كان ما قرا نهور وش بكي يلا كم يلا سيد وما قرا حس بكي يلا كم يلا يد ما قرا وحمان ما قرا حوي إذا حمر كسر رأي يقول جهر جسم مركوش الجلاية مظاهرات كعيدة كل واية أنا عدين يا هدم بقى أنا قبل هدين عدين وين أيام ضعوة الحمد كاين وكل تي في حلو عدين كريم أذي قلت لهم تادي كور رمي أقل خلاك كلا قدح ور رمي يا محبك وين تي وعد أود ما قرا هدي سك زي غير كود كيل لا أنا كم أبغى أنا يلا هتقول عيد مكيني مركي بهوي وتين بقول كريم أنا هلا كنت قال لهم أنا عيد بعيد ما وصلت رأي ما قرا والبتي هذا ما قرا غير ميجو اللي بحير كيانو مال مرة يوم بيسلموا يلا دعوة دعوة أي صنمك كيف له ما عيب وقت خيو والله صاحي بضي عقل جوز أبان والله يا وار عقل جنا اللي ذكوه جامين يو عقل اللي ذكوه هاي سياسة اللي ذكوه هاي سركال اللي ذكوه هاي يا وحين أنت يلي غير ميجي كحشوانش أي فعل كذي جنا يا ما قرا ولو أحمد رياش أحمد رياش مع أمره استياشي وبحصدة مالت إنه إيه اللي يودن كسوق جلني وحلنا مصبح سلا يا حري ما قرأت ذن كان إلى ده يقولوا إنه وحلنا إن كان ليس كوكو ترى وبحصدة بري وقبتها برجع له نحكى ما قرأت مركي دمنا هبين كنوي إيه إن هو بيرساس يتأكل ولا يدين ما هي دولة تقولي نعوين سينا مركانو بيجون فلسطين ما هي فلسطين أي دل قبسن الله هيد أبغاو كنا المدارة سدح بقوا ينا المدارة دل قبسن ما هي اللي بدي دولة نوي شيء أنا كحول لا كم عدد قلوا ما كان حيسحة كتي توب يا إيمان إيسا أنا مالش بي راح صينو دي بقولنا بنولي مسيلين ururkiin gaadiidku guutadiina gaadiidku hadda yeeshan fantiriguna oo soo baxaya idinku yaqbala waanu diidnay markuu naga soo dhaqaaqay na waanu ka soo dabay duulay waxaan u nimay isagoo fantirigi ku degay macbaabuurti ka qaaday isagii waftigiisi oo xoo odayaal dhobo guduud kula shireeyay ina madina yara qaslada dhiman la orday hadhuba oran doontaan siilaayo wax weeyeen laayee imka qabsada taakuleen looma hayay waxaan doonayaa inaan guda galiyano ina yaro ina miral ilaaba horboodiye ma garas taatan isugu dhex fadhay baan ka qaadan qaar baa sidii dilaan ku war xamad taariikhda ina gaga xumaanaysa wax la leeyahay ninki ka dhaqaaqay bay shalay xasan bulbul dilay maanta la siilay dilay inaga day marka wax leeyahay in ciidanka la soo raran saxiix Ethiopia oo saxiix shidaal kinoo aku qadda qudurey weydi oo kumeesh la toogay haayeen ما قرأت وريت لك كل يوم مركا تير مانك كولانته حيد يكون قد بديل هذا ما قرأت ولا شيء اللي سمعنا رأي مركا نكون لي هذا الكون نقوه رأي أنا قوان نقانا ما قلنا نجمات بحني ما قرأت كو تقول جيجا كتيرة جمين ما إنها جاء نجا لما كي حرية دقاتي نجمي يرى هذا أنا قرقة نسدن بندد وينا ديبي قرسينا وقرقة دي باشي ما قرأت أنا قم حابيس سبن سبن لا لا ينا لقدي كان ما يتوبي لقدي كان ما يصدق ما قرأت كوي قصيدة اللي بقول بروح وير هدي جرب شو دي غيره هذا قبطان بابا نو بدن وحوله فلسطين سد حيل لحن السنة ذات بيشرته إذا تريد أن لا بيا فرصة ما مرس إن سي إنت هذا مرسه ما قرأت شباب هذه دول محرس سد حبقوله إنه نساقة أو ولي برضه ساس هيسمع ما قرأت
لريال البان حقا حدود كيس كتاقني بيبايض وكون رحبه مرخي صحونا يان دابا تنوح الله إله ضيق رحنا رصاص كسارة كفرعنا يضل بضبال فرويس يرير ومهدي الليلة أهبر شعاه يصير رصاص كسارة أو بس كفرع بس تضواب يكون عض هذا هو الممكن يليح إيه التبنك إسكوش لوق علي أمبوش كي ولي من الترق وقوق علي يعني حبضي كلاو عمي أيا مركي حدود كعقا كمرير اللي سيري قوري رصاص كسارة تضواب تقال دمبالين قد ما تشري وحن الى هي وته تدوى كل عضه والله بمركي بها ك ككوكت مد لبابا بيب مد خسر نكني مكتيل كتو ديري لو غودي ما غرا مركا مش سوين بدل ايا ودايا شو ما كان مغلي كره وحن سو جوغني مركا ودي الله يرا مركا اي مكا كات تقال وان كو حسوسناي قولي انا قلنا انا رايت كنت سمعيان مقرا عبد الناصر وانكم السلام يا ويل وذا تشوقنا وانكم ما يستر يا هذني بوق وانكم بحنا يا نواد ما صنت حوي لك هذو تاريخ دي سقرانته ما ديمان هذو وبا ضروري انت مقرا هذو وحوي بلا تاريخ هنا ولد لكن هذه تاريخ دي سقرانته دوك الوقت قال لي يا ماركس يا خريصون هنا ما قرأت شقة دميرة وحكى صاع يا رج أركب وكم هذا علينا يا رج تذالك أبقى شيء أهمية ده تصير إيش هو أركب روا بلا خشيل إنه راح إن شاء الله سيدي ناك تيل قب حد بان هاي أكل وده تيل هذا أسلم والله إن الله يابيه يا كم بس هو فيلو كشيء كين تدي وحمك أسلم وتاريخ صومالي ولا بالله ها وحويان وانا اللي قصدي هلا كين ضد على القلب كنا غلط تتكيد على القلب مو غش إن كان سرقة بلا يا ذا يا لا إن كان قلالان ما الله حسين إذا قابنا نقول هون سرقة بلا يا بتر أصلاً قولي أبسلوت وحنا ولا كلام أنت أمضي أمضي كلا لوك هنا الدنيا روح كل جلها لو شو قصر سكوا كنور ما قرأت لكن شو شو حساقه سيبر هير كانوا إنه قاعدين كلام هلا ومضى على القلب أرمى أنتم حان صوّق لي ضيّد كورم يسّر رأي أبين نقول أركان مش أنا قصة حياة فرقوا صعب يقول أي نقول كفتنا ما قرر شو أراك وعليه على هو خير مرك الله دع على نتين نكي وكيل كهاي إثيوبيا دين شو جي مكير قادي ها أريد أن أحضر بعده إلا وكان دين باص بره دين الله سي ها لكن اللي له هذا سجى دين كسر دوني ها ما قررت waa system kay noo yaala ayaa waxa ah inuu soo maro ma garat anagu bay isaga idin ka jacal idin jacal waxaanna idinka idin ku tala galay hadina isaga ma keen dhiibi karno gool hada markii naftu ka baxdo iska disha xaga ka heleeyeen passport iyo xal dhaawac ma garat marka appointment-kii aanu maray ee ahayd in dhaqtarii lahdo in la geeyo qor hanbas محمد حوينا إيش الله يرجع تقولها مصوت أركتان ملين مركب ورقد عثمان كوينا صوب حضا وحب الله كم قبنا كردل الله ذي كوا الله قبت عبد الله تقريا نحاح ودين حاح واك الله قريني مسكت أسوه عبد الله هنا مسكت شيء كبير ما قرا الأختير كان تقولها مبصع يا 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 أنا قوم بقعنت ما قرا marka lugtu ma wax ka qaban karaan san ku lugteedina oo jiidanaya meel umar ah deetena Nairobi ee ma support iyo blafi saade YouTube ku tigi marba ku soo fiisa bixi jiro ku noqon jiro adana adigu aadan kimka ki kala ma ka xogro kowle markii horena labada siga xumaayo waa bar la isbuuxa waxa laga soo saaray jingadi gaadhiga iyo waxa ku xabad iyo wixii halka fariistay inta qanjirkaaga galeeno ruur wadhiig aska jiray الحمد لله وهو يقول لكن تيك لو لو سوقي قال تريق وحلي لكن تيك لو بلا عمل هذا يا يو كبر كده وان عمل ملي دي سيان كورا ده كانت كانت كور انا كورا تيك لو بلا عمل ما هو هسه شغل واي لما ده بمر كور لما ما دي قلنا هاي وحبان كورا مو لما ده بكرتي شرتي لما ده بكرتي شرتي على ورق وبيدحي ميدك سيكمل بو ها اوكي
حان ولقى إلا بهين أنتي أتبه هذا هيدو قلبك أقصانك لا حسوس عن كهجورين أنتي أتبه هذا لامس أي ثان ولا سكوت صوتو تدلك أبوه بهرت ميلاه حمد عينك يقول تدلك موتنا ميلاه لبدا دل بهرت ذكرناه من أبوسيوني من فتاتيرك عياري من كالا يداو ذا بنا ليلو خصب للو قلي أذي قلنا لا تنشيرو بكتري حسن وقرأت وصد حديدنا يقول له وإه أنو أغاني وحوي اللبضا إذا عذير يا أوقي وقرأت هذا ما قرأت وحوي أباه ما نقول مركان أحمد علي محمد قال قولي مركو مشاركة صوغات قيني آن حين لقاية شوقين بنا سينشري حتى oo kumana taana iyo wax la yiraahdo baa la qaadan jiray oo nus saac loo qaan jiray gini buu maalinta jumca nasiin jiray horti kullay saddexdaanin labadaanin dilkoodi haddeen hurdo waan ku saaxta ma garas waxaan u maleynayaa أما هلا يقول عذاب أما هلا يقول شنا يا إيران معاني قوور كقاضي كون رمضان يكون توحيد يكون سامح هذا ولا أنا قوور كقاضي سنة اللي بنا يانو ملاينا ويجيب حويدي سكستا اللي لا تقرأ سليو يجيب حويدي ويا مصلح يرو ده فريشة وحاش عطبنا ما قرأت تبي تنا وحوي وحيل جهر يا حمانه يقول سافكروا أيها مركا labadaal dhacdo oo labadaba yaraa er oo minna malaha sagal kirmiin noo tobin jiray horta marna ba meel laawin mana ilaawi doona baan malayna dowladdii dishay waad ka adkaatay saxma dowladdii dishay labadaadii adeer ugu gaana xidhay waad ka adkaatay adoo de ridi ahoo ciidan aqoontay ku bartay laftigeedu xagga kale iyada kaga soo horjeesto de ka adkaada rag badanna macallimiin u noqdo wax tabaray haya adar ka warran markay kuwii taa ka midka ahaa maanta aniga iga xuquuq badan yihiin inuu leeyahay haddii xuquuqdaadi la soo qaado Soomaaliland ba kala yaacay waya dirka la yiri waa la bixinaya Soomaaliya lagu bixiyaa mise SNM baa leeyahay SNM na wax leeyahay alif lagu bixiyo siilay baarlamaanka ka ansixiyay Soomaaliland ay naga yaacayso aqoonsiga ay naga fogaanay asalna hal lagu bixiyay 1000 1000kii dinkii ahaa ciidamadii faqashta naga hal lagu bixiyay xidig waayay mid kale mo de urur na chaxay ayuu nahay ma garaato waxa weey qofna ilmaha kala jacsay labada lagu dhalashay xuquuqdooda inaad u kala qaadato waa dambi la dad islaam ayuu nahay ما قرأت حقيقة نقول حكومة غيها وحويك وعدوا جاها هذا أي عرر يا أما وحرنا يا هدي أنا لكن دي تاع عنان تير السنة شن سمعنا لأن شن مدحوينا يا رضي صدح بقى السنة عبد الرحمن سيرايو يموسى يمكتشو خيط تعلمنا نسال لي درتوين سيواي أحنا نروح عنان يجا يجا بقى السنة بس عنان ما قرأت عبد الرحمن تو looma ogolaan inuu miinada ka guro dalka ayaan looba ogolaan marka aan xaq u dhimanayna inaan soo rog la qolati ma garaato waxa weeye sida waxa weeye ku dhawaaqday markuu ku dhawaaqay in xabada lagu bilaabo ma garaato markii doonay isagoo aan waqtigiiba ka dhamaan ay urmiyay ku garan waydeen meesha ay ka hooyo ma garaato beera lagu sheegay siinaya waa markii hore ajanda shirka lagu tagay deborabe oo ciise muusi iyo abuur muusi bilbare isku dilay lagu heshiisay siinay aya ka tashiin baa dina leey adna soo gal way wakalka ku dhigi ma garas laakiin labadan nin ee kale chaanis bay hele siilay wana qalo walgi ba khaayim bo marka horu noo yibina waanu burburi hooyne isaga iyo xasan abshir nin loo jiro ma jeerteena oo SSDF burburiyi oo markii ciidanka uu kaxaystay oo waxa uu roonaad ir Cabdullaahi Fiitoobiya xidhan ayay wada socdeen Cali Khaliif bay hoggaaminayo marbay ka wada talaabeen weligay intan taariikhda noo ahay buu BBC-du ku duubanayo ururka isna ma gali doono Cali Khaliif wuxuu yiri cadaalad darran ka soo baxna wuqooyina waan u dhalan haddii ka cadaalad batay tan kan inuu ku biirayaano
وقرأ موصنا تأمو ضديكو هرق قاضي وحير بوه رأي وقرأ أمو حوي وحكة قدسين أنا قصيلة يوكلة هذا نقول ما يبغى القصة شيء أنا ما مغلي نجاهي كم مغلي لكن السوق مالي تبريتو كل حيل كل وريه جي وانا نقول بضيع سرقنا قد يدري ما كتون وضع أنا هين بكل شيء كيلي وقرأ مركا وحلا إلى هيدنكم يا شهيدين ديبي نارتي وحكوا جلسة بقول يكون تكونوا مشاهد بعصر وحاصل هاي وناجي مهر كي كل هاي إلى هنا كمان رافي أنت سحت كري كري وين هيك بحياة إلى أنا برت محبر قال وجو مهري قال يا ري يلعب وطاسي مرحوم كي وحبه هود بقول قول سوى مت تاجن وصن ولا شو تاجن هذا ما قرأ مركا وحوي سيلايو كفيلي لكن موسى كما فيلايو سايكن قتيبه وهي باهي عسكري بو يقان نسو دغال مقور استباهي نديري استباهي دي يقان نكن وا غاتم حيطان هذا ما قرا كل قولو دي دب حجينك تسكو دم ما نلاه لكن موسى يو كو لا ميد كاوي سو نقرا سبحان الله استوقفوا حير با كو هره وضدي تاريخ المدوى وضدي كهرية ومرأة ومن دلها يسته وكونك وحوي حبضة كبيرة وها مدح وينا ما أنت شو عبد الرحمن تو صدح بلو سوق عند الكايسين أقرأ حوي كاس الصلب قالوا لي ما ليش وكده جينا وكتر دار ما وتمشي أنت يا قانت من اللي جابوا كلين عكا لحد قضاء وكحلي بورم هي كم يضحى تبرك تبرا وابتيل يلي حمر باقي يقول هم اللي جوا تير للعيدي. إما كا تولد دم بقى سنة ولا لا هذا أما ما رح دم بقى سنة من متى؟ لما كان مش تقول تقول دم هات كلا تردار ملا. أحنا كلا تردار ميا كلا تردار ميا وركا غير محلو نكي قبله وركا مل مريا وحرار يا كمال ما قرأت وحوي إلى هذه النحريسة وحي هرنا وحنو عفس كويديسة وحيا قبان كرتان قبطوا وغضدي قال أنا أسلم قد قالوا يا دعي ونقطين تاريخي وقهر لهايد وحلو حصوصة كو يا دلالي رأى قومي بقوة أنه اليونو دي تعمع ذاك بحث حلقة سكن والين كريا ما قررت أما هو أسلم ما وارد الله أسلم ما قررت وارد لك نعمته كو عين ولي بحوي بيل قارن كو حوب سيبته وحوي هكري أسلم بانوا لقيت لبيري عدون بيرا سلام عليكم ورحمة الله وبركاته.